ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ نەزەر پروگراممىسى. مەن ئالىم. بىز بۇ پروگراممىدا تۇنجى قېتىم گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە ئىشلەۋاتىمىز. بۇنىڭ سەۋەبى 26-مايدىن 29-مايغىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يېتەكچىلىكىدە 20دىن ئارتۇق تەشكىلاتنىڭ سايخانلىقىدا ئىككىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى ئېچىلدى ھەم غەلىبىلىك ئاخىرلاشتى. بىز بۇ مۇناسىۋەت بىلەن بۇ قېتىمقى ئېچىلغان بۇ مىللىي كېڭەشنىڭ ئېچىلىش سەۋەبلىرى ۋە ئاخىرقى مەقسىتى ئۈستىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. بىز بۇ مۇناسىۋەت بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىنى بۇ سۆھبەتكە ئالاھىدە تەكلىپ قىلدۇق. سۆھبىتىمىزگە خوش كەلدىڭىز، دولقۇن ئەپەندى. رەھمەت، ئالىم ئەپەندى. ئۇنداق بولسا، بۇ 3 كۈن مابەينىدە ئېچىلغان بۇ يىغىن ناھايىتى كەڭ كۆلەملىك، ناھايىتى ياخشى، مۇۋەپپەقىيەتلىك بىر يىغىن بولدى. بۇنىڭدا 20 نەچچە دۆلەتتىن 200دىن ئارتۇق ۋەكىللەر قاتناشقان بولدى. ئەمدى بۇ قېتىم سىلەرنىڭ ئەمدى بۇ مىللىي كېڭەشنى ئېچىشتىكى ئاساسلىق سەۋەبىڭلار نېمە؟ ئەمدى بۇندا ئۇيغۇر مىللىتى ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان بۈگۈنكى بۇ كۈندە. رەھمەت، ناھايىتى مۇھىم بىر نۇقتىنى ئەسكەرتتىڭىز. مۇھىم بىر سوئال بولدى. بۇ 2016-يىلدىن باشلاپ بۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ جازا لاگېرى مەسىلىلىرى يولغا قويۇلۇشقا باشلىدى. ئەمما رەسمىي بىزنىڭلارنىڭمۇ دىققىتىمىزنى تارتقان ۋاقتى 2017-يىلنىڭ ئاخىرلىرى بولدى. چۈنكى ئادەملەر يوقاپ كەتتى. ئۇنىڭ ئۆيىدىن بىرسى يوقاپ كېتىدۇ، بۇنىڭ ئۆيىدىن يوقاپ كېتىدۇ، ئادەملەرنى سىياسىي ئۆگىنىشكە ئاپىرىۋېتىدۇ دېگەن گەپلەر بولۇندى. كېيىن بۇ 2017-يىلى بارساق، بۇ ئىشنىڭ جىددىي شەكىلدە بىر توپلىما كامپلىرىنى، جازا لاگېرلىرىنى قويۇپ، قىلىۋاتقانلىق مەسىلىسى چىققانغاندىن كېيىن، بىز بۇنى دۇنياغا ئاڭلىتىشقا تىرىشتۇق. ئەمما دۇنيا بىزنىڭ ئۇ گەپلىرىمىزگە تازا ئىشەنمىدى ئۇ چاغنىڭ ئۆزىدە. قولۇڭدا پاكىت بارمۇ دېدى. 2017-يىلدىن باشلاپ ئالاقىلەر ئۈزۈلۈپ كېتىلدى. ۋەتەن بىلەن بولغان ئالاقىمىز، ھەتتا تېلېفونمۇ قىلالمايدىغان ھالەت شەكىللەنگەندىن كېيىن، ئۇ ياقتىن بىر مەلۇمات ئېلىش مۇمكىن بولمىدى. ۋە چەت ئەلدىكى ئۇرۇق-تۇغقانلىرىمىز يەرگە ئەكىرىپ كەتكەن، يوقاپ كەتكەنلەرگە بۇ بىر پاكىتلارنى بىز بىلەن ئورتاقلىشىڭ دېسەك، ئۇلارمۇ ئەنسىرەپ، بەلكىم بۇ 1-2 ئايدىن كېيىن قويۇپ بېرىدۇ. چۈنكى كامپ شۇنداق باشلاندى ئەمەسمۇ؟ توغرا. بەلكى 3 ئايدىن كېيىن قويۇپ بېرەر، بىز ھازىر چىقىپ سۆزلىسەك، تېخىمۇ ئۇلارنىڭ ئەھۋالى خەتەر ئاستىدا قالىدۇ دېگەن بۇنداق ئەندىشە بىلەن بۇنىڭغا جاسارەت قىلالمىدى نۇرغۇن ئىنسانلىرىمىز. شۇنداق قىلىپ يۈرۈپ، مۇشۇنداق بىر قىيىن بىر جەريانلارنى باشتىن كەچۈردۇق. ئامېرىكىغا باردىم مەن شەخسەن، ئامېرىكا ھۆكۈمەتلىرى بىلەن كۆرۈشتۇق. كونگرېسمېنلەر، سېناتورلار بىلەن ياۋروپا ئىتتىپاقى، BDTلەرگە باردۇق. تەبىئىي، ئۇ يەردە ئۇيغۇرلارغا نىسبەتەن بىر ئىنسان ھەقلىرى پروبلېمىنىڭ بولۇۋاتقانلىقى، ئىنسان ھەقلىرى جەھەتتە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا ئايرىمچىلىق سىياسەت قىلىۋاتقانلىقلىرىدىن خەۋەردار ئىكەنلىكىنى، ئەمما ئۇنداق بۇ 21-ئەسىردە نەچچە يۈز مىڭ، بىرەر مىليون ئادەمنى ئەكىرىۋېلىشنىڭ قىيىن بىر مەسىلە بولغانلىقىنى، بۇ نەرسىلەر بىزنى بىراز شوك قىلدى. ھەيران قالدۇق، ئاللا، بۇ قانداق دېگەن گەپ بولۇپ كەتتى. بۇنىڭ ئەمدى دەپ، شۇنىڭغا بىز ئانىڭدىن كېيىن پۈتۈن دۇنياغا چاقىرىق چىقىرىش ئارقىلىق بۇ گۇۋاھلىقلارنى بېرىشكە تەلەپ قىلدۇق، نامايىشلارنى ئورۇنلاشتۇردۇق، جەنۋەدە نەچچە مىڭ كىشىلىك بريۇكسېللەردە. قىلىپ، بۇ بەلگىلىك بىر تەسىر قوزغىدى. ئەمما بۇنداق بىر جىددىي ئىرقىي قىرغىنچىلىق بولۇۋاتقان، ئىنسانلىرىمىز يوقاپ كېتىپ قالغان بىر شارائىتنىڭ ئۆزىدە، دۇنيانى ھەرىكەتكە ئۆتكۈزۈش ئۈچۈن بىز قانداق بىر ئىستراتېگىيە قىلىشىمىز كېرەك؟ قانداق بىر شەكىلدە يول تۇتۇشىمىز كېرەك؟ بۇنى پۈتۈن مۇشۇ پائالىيەتچىلەر بىلەن، تەشكىلات رەھبەرلىرى بىلەن بىر كېڭىشىش ئارقىلىق بىر يول خەرىتىسى سىزىش زۆرۈرىيىتى تۇغۇلدى. شۇنىڭ بىلەن 2018-يىلى 11-ئايدا تۇنجى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشىنى چاقىرىش ئارقىلىق، ئۇ ۋاقىتتا بىر 50دەك تەشكىلاتنىڭكى رەھبەرلىرى، ۋەكىللىرى كەلگەن. كېلىپ، ئۇ ۋاقىتتا 2 كۈنلۈك بىر مىللىي كېڭەش چاقىردۇق. چاقىرىپ، بۇ مەسىلىلەرنى مۇزاكىرە قىلىپ، ئۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە ئېلىپ بارىدىغان قەدەم باسقۇچلىرىمىزنى مۇزاكىرە قىلغان. دېموكراتىك مەملىكەتلەردە قانداق بىر پائالىيەت ئېلىپ بارىمىز، خەلقئارا تەشكىلاتلار بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمىزنى قانداق كۈچلەندۈرىمىز، ئىسلام دۆلەتلىرى بىلەن قانداق قىلىمىز، يەنە نېمىلەرنى قىلالايمىز دېگەنگە ئوخشايدىغان مەسىلىلەردە مۇزاكىرە بولغان. ئۇ قېتىملىق مىللىي كېڭەشتە ئالغان قارارلار، قىلغان مۇزاكىرىلەرنىڭ يۆنىلىشىدە ھەرىكەت ئېلىپ باردۇق. ياخشى بىر نەتىجىلەر، كۆز كۆرۈنەرلىك بىر نەتىجىلەرنى قولغا كەلتۈردۇق دېيەلەيمىز. بۇنىڭدا شۇ ۋاقىتتا مىللىي كېڭەشتە ئالغان قارارلارنىڭ رولى بولدى، ئۇنىڭ قاتناشقان پائالىيەتچىلەرنىڭ رولى بولدى، تەشكىلاتلارنىڭ رولى بولدى. ھەتتا ئۇ مىللىي كېڭەش كەلمىگەن، ئەمما ئۆز ئالدىغا پائالىيەت قىلغان نۇرغۇن پائالىيەتچىلەرنىڭ رولى بولدى. ئۇ ۋاقىتلاردا تېخى كامپ شاھىتلىرى چىقمىغان. توغرا. كېيىن كامپ شاھىتلىرى چىقىپ، ئۇلار خەلقئاراغا باياناتلارنى بەردى، نۇرغۇنلىغان خەلقئارا تەشكىلاتلارنىڭ، تەتقىقات مەركەزلىرىنىڭ دوكلاتلىرى ئېلان قىلىندى. مۇشۇلار بىلەن بۇ ئىرقىي قىرغىنچىلىق دۆلەتلەر تەرىپىدىن، پارلامېنتلار تەرىپىدىن قوبۇل قىلىنغان بىر ھالەتكە كەلدى. دېمەك، بىز مەسىلىنى ئاڭلىتىش باسقۇچىنى تاماملىدۇق. بىلدى. توغرا. ئەمدى يەنە بىر بۇرۇلۇش نۇقتىسىغا كەلدى دەپ ئويلىدۇق داۋانى. كەلدۇق، ئەمدى نېمە؟ ئەمدى بۇ ئاڭلىتىلدى، دۇنيا بىلدى. بۇنى ئەمدى قانداق شەكىلدە توختىتالايمىز؟ ۋە، ئەلۋەتتە، ئۇيغۇرلارنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئارزۇلىرىنى يەنە بىر قېتىم كۆزدىن كەچۈرۈپ، بىز بۇ يۆنىلىش كۆزدىن كەچۈرگەن نۇقتىلار بىلەن قانداق ھەرىكەتلەرنى قىلالايمىز؟ مۇھىم نۇقتىلار نېمە؟ دېگەن بىر سوئال ۋە نۇقتىغا كەلگەنلىكىمىز ئۈچۈن، بۇ قېتىم يەنە بىر قېتىم تېخىمۇ كەڭ دائىرىدە، تېخىمۇ كەڭ ئىنساننى جەلپ قىلغان تەشكىلاتلىرىمىزنىڭ قاتنىشىشى بىلەن يەنە بىر مىللىي كېڭەش ئارقىلىق بۇ مەسىلىلەرنى مۇزاكىرە قىلىش زۆرۈرىيىتى تۇغۇلۇپ، شۇنىڭغا بۇ ئىككىنچى مىللىي كېڭەشنى چاقىردۇق. شۇنداق، بۇ سىلەرنىڭ بۇ يىغىنلاردا ئەلۋەتتە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن ئەزىز مېھمانلار كەلدى، سىياسىيون پائالىيەتچىلەر، ھەتتا يەنە بىر يېڭى كەلگەن قازاق شاھىتىنى قوشساق، شۇنداق، لاگېر شاھىتلىرىدىن جەمئىي بەشى بۇ يىغىنغا قاتناشقان بولدى. ئەلۋەتتە، ئۆزىنىڭ ئوي پىكىرلىرىنى ئىپادىلىگەن بولدى. ھازىر ئەمدى بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى ئالتىنچى يىلىغا قاراپ قەدەم قويدى. 5 يىل تۈگىدى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىمۇ 5 يىلدا ئاساسەن تۈگىگەن. ئەمدى نۇرغۇن ئۇيغۇرلار، ئەلۋەتتە، سىز بىزمۇ ئويلايمىز، بۇ قاچان تۈگەيدۇ، قاچان ئاخىرلىشىدۇ دەپ. ھازىر ئەمدى ئامېرىكا باشچىلىقىدىكى ئەمدى بىر سەككىز دۆلەت، ئامېرىكا ھۆكۈمىتى بولسا، قالغان يەتتە پارلامېنت بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلغان بولدى. ھەم يەنە نۇرغۇن غەرب ئەللىرى، مۇسۇلمان ئەللىرى تېخىمۇ شۇ، تېخى بۇنى بىر مەسىلە قىلىپ، جىددىي مەسىلە قىلىپ قارىمىدى ھەم ئۇنى ئېتىراپ قىلغىنى يوق. شۇڭا سىزنىڭچە ھازىرقى ئەمدى يېڭى بىر بۇرۇلۇشتا، مەسىلەن، يېقىندا سىلەرمۇ نورۋېگىيە، شىۋېتسىيە، فىنلاندىيەنى زىيارەت قىلىپ كەلدىڭلار. كەلگۈسىدە ئەمدى سىلەرنىڭ مەقسىتىڭلار شۇ دۆلەتلەردىمۇ مۇشۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلىشنى ئارزۇ قىلامسىلەر؟ شۇ سەۋەبتىن باردىڭلارمۇ بۇ سەپەرلەر؟ ئەلۋەتتە، دېگىنىڭىزدىكىدەك ھازىرغىچە بىر نۇقتىدا مەن بىر تولۇقلىما بېرىپ قوياي. ھازىرغىچە توققۇز پارلامېنت قوبۇل قىلدى. توققۇز؟ ھە، توققۇزغا چىقتى. ئەڭ ئاخىرىدا ئىرلاندىيە. ئىرلاندىيە قوبۇل قىلدى. سېنات ۋاسىتە قوبۇل قىلدى. ھە، سېناتتىن، ھە. ئامېرىكا كونگرېسسىمۇ قوبۇل قىلدى. شۇنداق قىلىپ پارلامېنت توققۇز ۋە بىر ھۆكۈمەت بولغان بولدى. توغرا. ئەمدى دېگىنىمىزدىكىدەك، بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 1948-يىلدىكى ئىرقىي ئايرىمچىلىقنى تۈگىتىش بۇ نېمىسىگە، ئەھدىنامىسىغا قول قويغان دۆلەت 150دىن ئارتۇق. بۇنىڭ ئىچىدە ئاران توققۇز دۆلەتنىڭ پارلامېنتىدىن بىر بۇ قارار چىقتى. ئەلۋەتتە، بۇ چوڭ بىر قەدەم. ئەلۋەتتە. بىزگە ئۈمىد بېرىدۇ. ئەمما يېتەرلىك ئەمەس ئەمدى. تېخى يەنە دۇنيادا 140 دۆلەت، قول قويغان دۆلەت تېخى جىم تۇرۇپ بارىدۇ ياكى مۇنداق قىلىۋاتىمىز. بۇ دۆلەتلەرنىڭ بىر قىسىملىرى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدا ئۇيغۇر مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئەكەلگەن، كامپا تاقالسۇن دېگەن دۆلەتلەرمۇ بار. ئەمدى بۇلارغا سېنىڭ بۇ مەسىلىدىن ئەندىشە تۇرۇۋاتقانلىقىڭ راست بولسا، قۇرۇق ئەندىشە بىلەن ۋە ياكى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدا دىكى بىرلەشمە باياناتلارغا ئىمزا قىلىش بىلەن بۇ ئىرقىي قىرغىنچىلىق توختىمايدۇ. چۈنكى شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان نەرسىنى ئىنسان ھەقلىرى تاجاۋۇزچىلىقى دائىرىسىدە مۇزاكىرە قىلىشىمىز خاتا ئەمدى. شۇنداق. چۈنكى ئىنسان ھەقلىرى مەسىلىسى دۇنيانىڭ ھەممە يېرىدە بار. ئەمما پەقەت دەرىجىسى ئوخشىمايدۇ. ئەلۋەتتە. بۈگۈن گېرمانىيەدىمۇ بار ئىنسان ھەقلىرى نېمىسى دەيدىغان مەسىلە، ئامېرىكىدىمۇ بار. شۇنداق. دۇنيانىڭ ھەممە يېرىدە بار. ئەمما ئۇنىڭ دەرىجىسى ئوخشىمايدىغان گەپ. ئەمما شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان بۇ ھادىسە بىر ئىرقىي قىرغىنچىلىق. بۇ دۇنيانىڭ ھەممىسى يېرىدە يوق. شەرقىي تۈركىستاندا داۋام قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بىز بۇنى خاتىرىلىتىش مەقسەتلىرى بىلەن دۆلەتلەرگە، بولۇپمۇ ئۇيغۇر سوتىنىڭ قارارى چىققاندىن كېيىن، بۇ بىر سىياسىي قارار ئەمەس، ۋە ياكى بولمىسا باشقا ھۆكۈمەتنىڭكى بىر قارارى ئەمەس. بۇ تەرەپسىز شەكىلدە نەچچە ئون مىڭ، 100 مىڭ بەتلىك ھۆججەتلەرنى توپلىغان، نەچچە يۈز ئادەمنىڭ، 500دىن ئارتۇق ئىنساننىڭ گۇۋاھلىقىنى ئېلىپ، 18 ئايلىق تەكشۈرۈشتىن كېيىن ئېلان قىلىنغان خەلقئارا ئەھدىنامە قانۇن بويىچە چىقىرىلغان بولغاندىن كېيىن، بىز بۇلارنى تىللارغا تەرجىمە قىلدۇق، بىر قانچە تىللارغا قىلىپ. بۇلارنى كۆتۈرۈپ، شۇنىڭ بىلەن دۆلەتلەرنى زىيارەت قىلىۋاتىمىز. سكاندىناۋىيە دۆلەتلىرى، بۇ بەش دۆلەت ئىنسان ھەقلىرى مەسىلىسى ناھايىتى ئىلغار بىر دۆلەتلەر. پاراۋانلىق مەسىلىسىدە، قانۇنى بىلەن ئىدارە قىلىش مەسىلىلىرىدە دۇنيادىكى ئەڭ ئالدىدا مېڭىۋاتقان بىر دۆلەتلەر. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇر مەسىلىسىگە خىتاينىڭ بۇ كامپىلارنى تاقاش مەسىلىسىگە قول قويغان دۆلەتلەر. ئەمما ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى پارلامېنتتا تېخى مۇزاكىرە قىلىنمىغان، ئۆتمىگەن. شۇنىڭغا بىز بۇ دۆلەتلەرنى زىيارەت قىلدۇق. قىلىپ، سىلەر بۇنىڭغا قول قويدۇڭلار. بىرلەشمە باياناتلارنى قىلدىڭلار. بولۇۋاتقان نەرسىلەردىن خەۋىرىڭلار بار، دەپ بۇلارنىڭ پارلامېنتلىرىدىن مۇشۇنداق ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلىدىغان قارارلارنى چىقىرىش. ئىككىنچى بىرسىمۇ ھۆكۈمەتلەرگە بىلەن كۆرۈشۈش ئارقىلىق سىلەرنىڭ رېئاكسىيونىڭلار نېمە؟ نېمىشقا بۇنى جىددىي قەدەملەر ئالمايسىلەر؟ ئامېرىكىغا ئوخشاش. دېگەن مۇشۇلارنى خاتىرىلىتىش ۋە ئۇلارغا ھەيدەكچىلىك قىلىش مەقسىتى بىلەن بۇ زىيارەتلەرنى ئېلىپ باردۇق. بىزنىڭ مەقسىتىمىز دېگەندەك يالغۇز سكاندىناۋىيە دۆلەتلىرى ئەمەس، ئۇ يەردىكى زىيارىتىمىزنى تۈگەتتۇق. بىز بىر 30غا يېقىن دۆلەتنى كۈن تەرتىپكە ئالدۇق. بۇ يىلنىڭ ئىچىدە زىيارەت قىلىدىغان دۆلەتلەر، مۇشۇلارنىڭ ھەممىسىگە بېرىپ، شۇ دۆلەتلەرنىڭ پارلامېنتلىرى بىلەن كۆرۈشىمىز. بۇ مەسئۇلىيىتىنى، قانۇنىي مەسئۇلىيەت، بۇنى خاتىرىلىتىش، پارلامېنتلارنى قارار ئالغۇزۇشتىن ئىبارەت مۇشۇنداق بىر پىلاننى قىلىۋاتىمىز. ئەلۋەتتە، بۇ يەردە بۇ ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭ چىقارغان قارارى، يەنى خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ دېگەن بۇ قارار ناھايىتى مۇھىم رول ئوينىدى. سىزمۇ دېگەندەك، سىلەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ، سىلەر ھەممە يەرگە بارغان چاغدا بۇ قارارنى كۆتۈرۈپ، ئوخشاش بولمىغان ھۆكۈمەت ۋە پارلامېنتلارغا سۇنۇۋاتىسىلەر. بۇ يەردە ئابايتىن سىز دېگەندەك، بۇ ئىرلاندىيە پارلامېنتى مۇشۇ ئاساسەن، مۇشۇ ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭ چىقارغان قارارىغا ئاساسەن، بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارىتا ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتقانلىقىنى ئېتىراپ قىلدى. شۇنداقمۇ؟ شۇنداق، ئىرلاندىيە شۇنداق قىلدى. ھەتتا ئىرلاندىيەنىڭ قوبۇل قىلغىنى، ئىرلاندىيە كېڭەش پالاتاسىنىڭ قوبۇل قىلغىنى باشقا پارلامېنتلارنىڭكىگە بىراز ئوخشىمايدۇ. ئۇ مۇشۇ ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭ قارارىنى قوبۇل قىلىش قارارى قوبۇل قىلدى ئۇ يەردە. باشقا پارلامېنتلار خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان، ئۇيغۇر ۋە باشقىلارغا ئېلىپ بېرىۋاتقانلىقىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇدى. ئىرلاندىيە پارلامېنتى ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭ قارارلىرىنى قوبۇل قىلىشىمىز كېرەك دېگەن شەكىلدە تونۇدى ئۇنى. توغرا. بۇ دېگەنلىك، يەنى ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭ چىقارغان قارارىنىڭ ھەتتا غەرب ئەللىرى، ئۇلارنىڭ پارلامېنتلىرىغا تەسىر كۆرسىتىپ، بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق ئېتىراپ قىلىش ناھايىتى چوڭ رول ئوينىدى دېگەنلىك. شۇنداق. ئۇنىڭدىن سىرت، ئۇنداق بولسا سىلەر يەنە ئالدىمىزدا ئەمدى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى ئەمدى 5 يىلدىن ئېشىپ ئالتىنچى يىلغا قەدەم قويدى. سىلەرنىڭ ئىككىنچى قەدەمكى پىلانىدا ئەمدى قايسى دۆلەتلەرگە بېرىپ، يەنى ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ، شۇ دۆلەتلەرنىڭ يا پارلامېنتلىرىنىڭ بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلدۇرۇش؟ بىزنىڭ پىلاندا خېلى كۆپ دۆلەتلەر بار. يۇقىرىدا دەپ ئۆتتۈم، 30دەك دۆلەت دېدۇق بۇ يىلنىڭ ئاخىرىغا. ئۇ نەقىشىمىزگە يېتىمىز دەپ ئويلايمىز. ھازىرغىچە بىز توققۇزدەك دۆلەتنى قىلىپ بولۇپ بولدۇق. ما ئۇكرائىنا سوقۇشىنىڭ چىقىشى بىلەن بىر قىسىم دۆلەتلەرنىڭ ھەتتا بىز كۆرۈشۈش نېمىلىرىمىز ئارقىغا سۈرۈلۈپ كەتتى. شۇنداق. سۈرۈلۈپ كەتتى. شۇنىڭ بىلەن يەنە بىز بىر ئىككى ئايدەك ئوتتۇرىلىقتا تۇرۇشقا توغرا كەلدى. قايتىدىن باشلاۋاتىمىز بۇ نەرسىنى. مەسىلەن، ئالدىمىزدىكى ھەپتە، بۈگۈن مىللىي كېڭەش تۈگىدى. 6-ئاينىڭ 2-، 3-كۈنلىرى بىز شۋېتسارىيەنىڭكىدە بولماقچى. شۋېتسارىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن، ھۆكۈمەتلەر بىلەن كۆرۈشىمىز، پارلامېنتلار بىلەن كۆرۈشىمىز. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى ھەتتا پىلانلىرىمىز ياپونىيە، ئاۋسترالىيە، ئانىڭدىن كېيىن ئامېرىكىغا زاتەن سوت نېمىسىدىن كېيىن بېرىپ كۆرۈشۈپ نېمە قىلدۇق، ئامېرىكا قوبۇل قىلىپ بولدى ئۇنى. ئانىڭدىن كېيىن مۇشۇ ئىسپانىيە، پورتۇگالىيە، ئاندىن كېيىن ئاۋسترىيە ئوخشايدىغان مۇشۇ ياۋروپانى ئاساس قىلغان، ھەتتا ئۇيغۇرلار بولمىغان، ھەمدە ھازىرغىچە بىز بارغانلاردا ئۇيغۇرلار بار دۆلەتلەردە. شۇنداق. نېمە قىلدۇق؟ ئۇيغۇر جامائىتى بولمىغان، ئۇيغۇرلارنى بىلمىگەن سلوۋېنىيە، سلوۋاكىيەگە ئوخشايدىغان مۇشۇ دۆلەتلەرمۇ بىزنىڭ كۈن تەرتىپىمىزدە. ئۇنداق بولسا يەنە بىر سوئال، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئەلۋەتتە گېرمانىيەدە قۇرۇلغان تەشكىلات، ئۇزۇن يىل سىلەر بۇ يەردە داۋا قىلدىڭلار. گېرمانىيە ھۆكۈمىتىمۇ يېقىندا ئالماشقان بولدى. يېڭى ھۆكۈمەت مۇشۇ كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە ناھايىتى ئېتىبار بېرىدىغانلىقىنى بىلدۈردى. ئەمما گېرمانىيە ھۆكۈمىتى قالغان ھۆكۈمەت، پارلامېنتى دېسەك بولىدۇ. قالغان پارلامېنتلارغا قارىغاندا ناھايىتى ئاستا ئەمدى. تېخىچە بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى بىر جىددىي مەسىلە دەپ قاراپ، ئۇنى ئېتىراپ قىلغىنى يوق. ئەمدى گېرمانىيەدە سىلەرنىڭ ئېلىپ بېرىۋاتقان، يەنى قايىل قىلىش ئارقىلىق قانداق بىر ھەرىكەتلەرنى ئېلىپ بېرىۋاتىسىلەر؟ ناھايىتى مۇھىم بىر نۇقتىنى ئوتتۇرىغا قويدىڭىز، مۇھىم بىر سوئال. بۇنى جىق تورداشلىرىمىزمۇ سورايدۇ. گېرمانىيە بۇ 2021-يىلى تۇنجى قېتىم كانادا بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى تونۇغاندىن كېيىن، بىز دەرھال ھەرىكەتكە ئۆتۈپ، گېرمانىيە باشقا دۆلەتلەرنىڭ پارلامېنتلىرى بىلەنمۇ كۆرۈشتۇق، ھەرىكەت قىلىشتۇق. شۇنىڭ بىلەن بىردە گېرمانىيە پارلامېنتىمۇ بولدى، باتتى. ئۇ ۋاقىتلاردا ئىنسانلارنىڭ يۈزتۇرانە كۆرۈش ئىمكانىيىتى بولماي، ۋابا سەۋەبىدىن جىق پارلامېنت ئەزاسى ھەر قايسى سىياسىي پارتىيەلەر بىلەن ئىنتېرنېت ئارقىلىق كۆرۈشتۇق. بۇ يەردە بىر قانچە سەۋەبلەر بىلەن گېرمانىيە پارلامېنتىدىن بۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى تېخى چىقمىدى. ئەمما گېرمانىيە پارلامېنتىسى ئىنسان ھەقلىرى كومىتېتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان جىنايىتىنى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ جاكارلىدى، بايانات بەردى. بۇ كومىتېتنىڭ نېمىسى. ئەمما بىزنىڭ ئارزۇيىمىز پۈتۈن گېرمانىيە پارلامېنتىدىن بۇنى چىقىرىشتى. بۇنىڭ بىلەن دېگىنىمىزدەك بىرى، 9-ئايدا سايلام بولدى بۇ يەردە. پارلامېنت سايلىمى. پۈتۈن سىياسىي پارتىيەلەرنىڭ كۆپى ئۆزىنىڭ كېيىنكى سايلام بىلەن 5-، 6-ئايدىن باشلاپ ئىشلار توختىدى بۇ يەردە. توختىغاندىن كېيىن بۇ قىسقىغىنە 2-3 ئاينىڭ ئىچىدە بۇنى باش قاتۇرۇپ بۇنى قىلىشنىڭ ئىمكانىيىتىنىڭ يوقلۇقى ھەققىدە قىلىپ، ئەڭ ئاخىرىدا مۇزاكىرە قىلىش پارلامېنتنىڭ ئىنسان ھەقلىرى كومىتېتىدىن شۇنداق بىر قارار چىقىرىشقا ئىمكانىيىتىمىز بولدى. ئۇنىڭ يەنە بىر، ئەگەر ئومۇمىي نېمىگە ئۇ بىرسى سايلامنىڭ مۇناسىۋىتى بىلەن، ئىككىنچىسى، ئومۇمىي نېمىگە قويۇلغان تەقدىرنىڭ ئۆزىدە بۇ گېرمانىيەدە پارلامېنتتا، ئىقتىداردا، ئۇ ۋاقىتتا ھۆكۈمەتتە مېركېل بارتتى. شۇنداق. مېركېلنىڭ پارتىيىسى خرىستىيان دېموكراتلار پارتىيىسى. پارلامېنتتا ئاساسلىق ساننى ئىگىلەيدۇ. مېركېل بىلەن فرانسىيەنىڭ پرېزىدېنتى ماكروننىڭ ئىككىسىنىڭ بىر ئورتاق بىر پروژىسى بار، خىيالى. يەنى خىتاي، ياۋروپا ئىتتىپاقى مەبلەغ سېلىش توختامنامىسى. شۇنداق. بۇنى مېركېلنىڭ 10 نەچچە يىللىق بىر ئارزۇسى ئىكەن بۇ. مۇشۇنى ئىجرا قىلىش. ئىجرا قىلىش. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، ئەگەر بۇنداق بىر نەرسىگە قول قويسا ۋە ياكى بىر ئىرقىي قىرغىنچىلىق نېمىسى چىقسا، خىتاي بىلەن بولىدىغان بۇ 10 نەچچە يىللىق ئۆزىنىڭ چۈشى مەغلۇپ بولىدىغان گەپ. تەسىرگە ئۇچرايدۇ. شۇنىڭ ئۈچۈنمۇ مېركېل بۇ مەسىلىدە ناھايىتى سۈكۈتتە تۇرۇشنى تاللىدى. بولمىسا مېركېل 2014-يىلى ئىلھام توختى مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان ۋاقىتتا، تۈرمىگە ھەتتا مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىشتىن تۈرمىگە ئەكىرىپ كەتكەن چاغدا ھېچ غەرب لىدېرى گەپ قىلمىغان ۋاقىتتا رەھبىرى تۇنجى بولۇپ مېركېل تېلېۋىزوردا ئۇ خىتاي ھۆكۈمىتىنى تەنقىدلەپ، ئىلھام توختى مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئەكەلگەن بىر رەھبەر. شۇنداق. ئەمما ما مەسىلە كەلگەن چاغدا ئىقتىسادىي نەرسە ئويناپ، جىمجىتلىق قىلدى. بىز نۇرغۇن خەتلەرنى يازدۇق، باش ماقالىلارنى ئېلان قىلدۇق، گېرمانىيەدە نېمە قىلدۇق، ئەمما ئايال ئاشۇنداق تۇرۇۋالدى. ئەمدى 9-ئاي سايلام بولدى، 11-ئايدا ئۆتكەن يىل يېڭى ھۆكۈمەت قۇرۇلدى، 12-ئايلاردا. يېڭى ھۆكۈمەتنىڭكى بۇ بىر كوئالىتسىيون ھۆكۈمەت، بىرلەشمە ھۆكۈمەت. ئۈچ پارتىيەدىن تەشكىل تاپقان بىر ھۆكۈمەت. بۇ ھۆكۈمەتنىڭ ھۆكۈمەت پروتوكولىدا، توختامنامىسىدا ئۇيغۇرلار مەسىلىسى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى كۈن تەرتىپتە تۇتۇش، بۇ ھەقتە خىزمەت قىلىش بىر مەخسۇس بىر ماددا كىرگۈزۈلدى. بۇرۇنقى نېمىدە بولمىغان يېڭىلىق بار ئەمدى. شۇنداق. ئەمدى شۇنىڭ ئۈچۈن ھازىرقى ما تاشقى ئىشلار مىنىستىرى بولسۇن، بۇ مەسىلە ناھايىتى ئاكتىپ. مەسىلەن، ماۋۇ شىنجاڭ ساقچى ئارخىپلىرى ئېلان قىلىنغان ۋاقتىدا بۇنىڭغا نىسبەتەن قاتتىق رېئاكسىيە بىلدۈرگەن، بەلكىم تۇنجى تاشقى ئىشلار مىنىستىرلىرىدىن بىرسى بولۇشى مۇمكىن، قىلدى. ۋە گېرمانىيەنىڭ باش مىنىستىرى ئولاف ئەپەندىمۇ داۋوستىكى نېمىدە، ئىقتىسادىي فورۇمدا ئۇ يەردە ئۇمۇ بۇ مەسىلىنى ئوتتۇرىغا ئاتتى. دېمەك، گېرمانىيەنىڭكى ھازىرقى ما ۋەزىيەتلەردە بۇ مەسىلىگە نىسبەتەن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىدە بىر ئىلگىرىلەش بار ھۆكۈمەت تەرەپتىن. ئەمما نېمە، ئۆزلۈكىدىن بولمايدۇ. جىق ھەرىكەت قىلىشىمىز توغرا كېلىدۇ. ئەلۋەتتە. شۇنىڭغا بىز بۇ مەسىلىنى قايتىدىن كۈن تەرتىپكە ئېلىپ، گېرمانىيەنىڭكى ھەر قايسى سىياسىي پارتىيەلەر بىلەن، پارلامېنت بىلەن كۆرۈشۈشنى داۋاملاشتۇرۇۋاتىمىز. يۇقىرى دېگەندىكىدەك ئىقتىسادىي سەۋەبلەر، مېركېل ھۆكۈمىتىنىڭ سەۋەبى، ئانداق خىيال. ھازىر ئەمدى بۇ خىتاي ياۋروپا ئىتتىپاقى مەبلەغ سېلىش نېمىسىنى ياۋروپا پارلامېنتلىرى ئاسقىغا ئېلىپ قويدى، توڭلىتىپ قويدى، توڭلىتىپ قويدى. شۇنىڭغا مەنچە ئالدىمىزدىكى كۈنلەردە پۈتۈن پارلامېنتتىن بۇنداق بىر نېمىنى چىقىرىش ئۈچۈن ھەرىكەت قىلىمىز، چوڭ ئۈمىدىمىز بار. ئەلۋەتتە، بۇ سىلەر ھازىر سىز چۈشەندۈرگەندەك غەرب ئەللىرى ناھايىتى ئاكتىپلىق بىلەن كۆرۈشۈشلەر بولۇۋاتىدۇ. تاشقى ئىشلار مىنىستىرلىقى پارلامېنتلار بىلەن ئۇلارنى قايىل قىلىش دېگەندەك. گېرمانىيەدىمۇ شۇ ھازىر. ئەمما مۇسۇلمان دۆلەتلەر، تۈركىي دۆلەتلەر، مەسىلەن، ھازىرغىچە تۈركىيەدىن باشقا ھېچقانداق بىر تۈركىي مۇسۇلمان دۆلەت يا ئۇلارنىڭ پارلامېنتلىرى تېخى ھازىرغىچە بۇ ئۇيغۇر مەسىلىسى توغرىسىدا بىر نېمە دېگىنى يوق. كۆپىنچىسى يا بېشىنى قۇمغا تىقىۋالدى، يا ھەتتا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بېرىۋاتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى قوللاپ كەلمەكتە. مەسىلەن، سەئۇدى ئەرەبىستان، پاكىستان، ئىران دېگەندەك چوڭ مۇسۇلمان دۆلەتلەر. شۇنىڭغا سىلەرنىڭ ئەمدى بۇ مۇسۇلمان دۆلەتلەرگە قارىتا قانداق بىر تەدبىرلەرنى قوللىنىپ، بۇلارنىڭ سىياسىتىنى بىر يۇمشىتىش ياكى ئۆزگەرتىش توغرىسىدا بىر ھەرىكەتلەرنى ئېلىپ بارماقچى؟ مۇشۇ قېتىملىق مىللىي كېڭەشتە مۇزاكىرە قىلىنغان ئەڭ مۇھىم تېمىلارنىڭ بىرسى مۇشۇ. ھەر قايسى تەشكىلاتلاردىن كەلگەن رەھبەرلەر، بۇ ھەقتە تەجرىبىسى بولغان، ئالاقىلىرى بولغانلار ناھايىتى قىممەتلىك پىكىرلەرنى ئوتتۇرىغا ئاتتى. ئەمما مۇسۇلمان دۇنياسىدىمۇ بىراز قىمىرلاش بار. مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى دەكى دۆلەتلەردە 2019-2020-يىلى بۇ ئىرقىي قىرغىنچىلىق ياكى بۇ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرى مەسىلىسىنى، بۇنى تاقاشنى تەلەپ قىلغان دۆلەتنىڭ سانى 2019-يىلى 20 ئىدى، كېيىن 33كە چىقتى. بۇ ۋاقىتلاردا بىر مۇسۇلمان دۆلىتى بولمىغان. شۇنداق. 2021-يىل 10-ئايغا كەلگەن چاغدا بۇ سان 43كە يۈكسەلدى. بۇنىڭ ئىچىدە ئۈچ دانە مۇسۇلمان دۆلىتى بار. تۈركىيە، ئالبانىيە ۋە بوسنىيە. بۇ بىر ئىلگىرىلەش. ئەمما ئەلۋەتتە، بۇ ئەمدى بىزنىڭ ئارزۇيىمىزدىن، ئۈمىد قىلغىنىمىزدىن ناھايىتى ئۇزاقلىقتىكى بىر ئەھۋال. ئەمدى بىز بۇ نەرسىنى بۇ قېتىم مۇزاكىرە قىلدۇق. بەزى ئالدىمىزدا قىلىشقا تېگىشلىك قەدەم باسقۇچلار ھەققىدە ناھايىتى تەپسىلىي سۆزلەشتۇق. يەنىلا بىزگە باغلىق ھەم تىرىشىشىمىز كېرەك. ھەم ئۇ مۇسۇلمان دۆلەتلەرنىڭ مۇتلەق كۆپ قىسمىسى ناھايىتى خىتاي بىلەن ئىقتىسادىي مەنپەئەتلىرى ناھايىتى قويۇق. ئۇنىڭ بىلەن بىرگە ئۇلارنىڭ ئۆزلىرىنىڭ نۇرغۇنلىغان ئىنسان ھەقلىرى پروبلېما بولغان بىر دۆلەتلەرچۇ. بولغاچقا، ئۇ خىتاينى تەنقىد قىلىپ، ئۆزىدە بىر مۇنچە پروبلېما تۇرۇپ تەنقىد قىلالمايدىغان گەپ. باياقى بىز تەرەپ تۇرالمايدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇلار ئۆزىنىڭمۇ بىر مۇنچە نېمىلىرى بولغاچقا، كېسەللىكلىرى، خىتاي بىلەن ھەمكارلىشىش يولىنى تۇتۇۋاتىدۇ. ئۈمىدىمىزنى ئۈزگىنىمىز يوق ئەمما. ئۈزمەيمىز. بىز ئەشەدىكى ئاممىۋى تەشكىلاتلار، خەلققە خىتاب قىلىش ئارقىلىق، غەرب دۆلەتلىرىدە بىز سىياسەتچىلەرگە خىتاب قىلىش ئارقىلىق، ھۆكۈمەتلەرگە بېسىم قىلىش ئارقىلىق، پارلامېنتلارغا بېسىم قىلىش ئارقىلىق ما ھەرىكەتنى ئېلىپ بارغان بولساق، ئەمما ئۇ دۆلەتلەردە پارلامېنتلارنىڭ كۈچىمۇ قانچىلىك ئۇنى خۇدايىم بىلىدۇ ئەمدى. ئۇ ھۆكۈمەتلەر زاتەن ئاشۇنداق ۋەزىيەت. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇ يەردىكى كەڭ خەلق ئاممىسىنى، كەڭ خەلق ئاممىسىغا مەسىلىمىزنى بىلدۈرۈش ئارقىلىق، ئۇ يەردىكى تەشكىلاتلارغا، ئۇ يەردىكى خەلقئارا ئاممىۋى تەشكىلاتلارنىڭ، ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرىنىڭ كۈچىمۇ ئۇنچە زور بولماسلىقى مۇمكىن، ئەمما شۇنداق بولسىمۇ ئاممىۋى تەشكىلاتلار بار، دىنىي تەشكىلاتلار بار، خەلققە خىتاب قىلالايدىغان. بۇ خەلق ھەرىكىتىنى قوزغاش ئارقىلىق، نامايىشلارنى ئۇيۇشتۇرۇش ئارقىلىق، كونفېرانسلارنى قىلىش ئارقىلىق، مەتبۇئاتلاردا قوزغاش ئارقىلىق ھۆكۈمەتلەرگە ۋە سىياسىيلارغا تەسىر قىلالايمىز دەپ ئويلايمىز. مەتبۇئاتلار بىلەن، ئاندىن كېيىن ئۇ يەردىكى دىنىي تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىش ئارقىلىق بۇلارنىڭ ھۆكۈمەتكە تەسىر قىلىدىغان بىر يول ئىزدەشكە توغرا كېلىۋاتىدۇ ھازىر. چۈنكى خىتاي ھۆكۈمىتى بۈگۈن ئۇ يەردە يالغۇز ئۇيغۇرلارنى يوق قىلىمەن دەۋاتىدۇ، ئەمما شۇنىڭ بىلەن بىرگە ئۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ دىنىي قىممەت قاراشلىرىغا ھۇجۇم قىلىۋاتىدۇ-دە. قۇرئانى كەرىملەر كۆيدۈرۈلدى، روزىلار چەكلەندى، ئەزانلار چەكلەندى. بۇ پۈتۈن بىر مۇسۇلمان دۇنياسىنىڭ، مۇسۇلمانلارنىڭ قىممەت قارىشى. بىز بۇ نۇقتىنى چىقىش قىلىپ تۇرۇپ، مۇسۇلمانلارغا دۇنيانىڭ باشقا بىر يېرىدە، مەسىلەن، ئۆتكەندە شىۋېتسىيەدە قۇرئان كۆيدۈرۈپتۇ، پۈتۈن ئىسلام رەھبەرلىرى، ئەلۋەتتە، قارشى چىقتى بۇنىڭغا. ئەمما خىتاي 2018، 2017 قۇرئان كۆيدۈردى، بۇنى خەلقئارا مەتبۇئاتلار دېدى، خەۋەرسىز بولۇپ قالغان ئىش يوق. بۇنىڭغا نىسبەتەن جىم تۇرۇۋالدى. بىز مۇشۇ نۇقتىلارنى ئالدىنقى پىلانغا چىقىرىش ئارقىلىق ئىسلام، قۇرئان، ئاللاھنىڭ پۈتۈن مۇسۇلمانلارغا ئېتىقاد قىلىدىغان ئومۇمىي بىر قىممەت قارىشىمىز. بۇ نۇقتىلار بىلەن بىز ھۆكۈمەتلەرگە تەسىر قىلىش ئارقىلىق ئۇلاردا مۇشۇ دۆلەتلەرنىڭ جىمجىتلىقىنى بۇزۇش، مۇشۇنداق بىر يول نېمە قىلماقچى. ئەمدى ئۇنىڭدىن باشقا يەنە كونكرېت بەزى قەدەم باسقۇچلار مۇزاكىرە قىلىندى. قىلىندى. ئالدىمىزدا ئۇنى ما مىللىي كېڭەشتىن كېيىن ئالغان نوتىلار بار. چۈشكەن پىكىرلەرنى رەتلەپ چىقىپ، ئۇ بويىچە ھەرىكەت قىلىمىز. ئاخىرقى سوئال بۇ، ب د ت كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى مىشېل باچېلېت خىتايغا بېرىپ، ھەتتا ئۈرۈمچى، قەشقەرلەرگە بېرىپ زىيارەت قىلىپ قايتىپ كەلگەن بولدى. بۇ تېخى قايتىپ كېلىپ، ئەلۋەتتە، مەتبۇئات باياناتى بەرمەكچى ھەم ئۆزىنىڭ كۆرگەن بىلگەنلىكى توغرىسىدا بىر نېمە دېمەكچى. سىلەر تېخى يېقىندا بېرىپ، جەنۋەگە بېرىپ نامايىش قىلدىڭلار، نارازىلىق بىلدۈردۈڭلار. ھەتتا بارماڭ دېگەن پىكىرلەرمۇ ئوتتۇرىغا قويۇلدى. سىز ئەمدى بۇ خانىم قايتىپ كەلگەندىن كېيىن مەتبۇئاتقا بەرگەن باياناتلىرى ۋە كۆرگەن بىلگەنلىرى توغرىسىدا دەيدىغان گەپلىرىدىن بىر ئۈمىد كۈتەمسىز؟ يا، بۇ قېتىمقى زىيارەت بىزنى بەك ئۈمىدسىزلەندۈرگەن بىر زىيارەت بولدى. چۈنكى بىز 2019-يىلدىن باشلاپ ئالىي كومىسسارنىڭ ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇتەخەسسىسلىرىنىڭ بىر تەكشۈرۈش ئۆمىكىنىڭ شەرقىي تۈركىستانغا بېرىپ تەكشۈرۈش كېرەكلىكىنى كۈن تەرتىپكە ئېلىپ كەلگەن. شۇنداق. بايانلىرىمىزدا، ب د ت نىڭ رەھبەرلىرى بىلەن بولغان ئۇچرىشىشىمىزدا، بىزلا ئەمەس، نۇرغۇن خەلقئارا تەشكىلاتلار شۇنداق قىلغان. دۆلەتلەرمۇ شۇنى قىلغان. شۇنداق. شۇنداق بىر بېسىم سەۋەبىدىن بۇ باچېلېت خانىم بىزنىڭ ۋەتەنگە بېرىشنى تەلەپ قىلغان. خىتايمۇ ئەڭ ئاخىرىدا ماقۇل دېگەن. بۇ بىر تارىخىي پۇرسەتتى. شۇنداق. چۈنكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قۇرۇلۇپ، تېخى بىر ئالىي كومىسسار بىزنىڭ شەرقىي تۈركىستانغا بارمىدى. 2005-يىلى تەن جازاسىغا قارشى تۇرۇش نېمىسىنىڭ ئالاھىدە راپورتېرى نوۋاك ئەپەندىم. مانفرېد نوۋاك. شۇ بارغان. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ۋەتەنگە بىر ب د ت ئەمەلدارى تەكشۈرۈش بارمىغان. بولۇپمۇ يۇقىرى دەرىجىلىك بارمىغان. بۇ بىزنىڭ ئۈچۈن بىر تارىخىي پۇرسەتتى. بۇ تارىخىي پۇرسەتنى باشلار بىزنىڭ مەنپەئەتىمىزگە دېمەيلى-دە، ھەقىقەتنىڭ مەنپەئەتىگە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ خەلقئارا قانۇنلارنىڭ مەنپەئەتى دائىرىسىدە ھەقىقەت تەرەپتە ئىشلىتىش كېرەك، ئۇنداق ئىشلەتمىدى. ئۇنىڭ ئۈچۈن بىز 5-ئاينىڭ 13-كۈنى چوڭ كۆلەملىك نامايىش قىلدۇق، بېرىشتىن ئىلگىرى. بۇ زىيارەتنىڭ، چۈنكى ئۇنىڭ ئالدىدا خىتاي دېدى، بۇ يەرگە تەكشۈرگىلى كەلمەيدۇ، بۇ دىپلوماتىك زىيارەت، بۇ دوستلۇق زىيارىتى دېدى. بىز بۇ زىيارەتنىڭ بىر دىپلوماتىك زىيارەت، دوستلۇق زىيارىتى بولۇشى ئۈچۈن، ئۇ بىر دىپلومات ئەمەس. ئۇ پۈتۈن دۇنيادىكى ئىنسان ھەقلىرىنى قانداق ياخشىلايمەن دەيدىغان بىر ئورۇننىڭ ئالىي كومىسسار رەھبىرى. شۇنداق. ئۇ دىپلوماتىك زىيارەتنى دۆلەت رەھبەرلىرى قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنى خاتىرىلىتىش مەقسىتى بىلەن، سەن ئۇ يەرگە چەكلىمىسىز بارالىساڭ بار. ئۇ يەردە رەسمىي ئۇ يەردىكى زۇلۇمنى كۆرىدىغانغا كۈچۈڭ يەتسە بار، بولمىسا ئۇ زىيارەتنىڭ بىزگە پايدىسى يوق دېگەننى ئوتتۇرىغا قويدۇق. ئەلۋەتتە. ۋە تەلەپلىرىمىز بىلەن ۋە بارغان تەقدىرنىڭ ئۆزىدە خىتاي نۇرغۇنلىغان ئۇ 2-3 يىلنىڭ ياقى، بولۇپمۇ كېيىنكى بىر يىلدىن بۇيان ماقۇللىشىشنىڭ ئالدىدا نۇرغۇن نەرسىلەرنى، سەھنىلەرنى ياسىدى بۇلار. شۇنداق. سەھنە ياسىدى. ھەتتا بېرىشنىڭ ئالدىدا رامىزان بايرىمىدا، روزا بايرىمىدا ئادەملەرنى ساما ئويناتتى. شۇلاردىن تارتىپ ھەممىنى خاتىرىلىتىپ، بىز نۇرغۇنلىغان كامپلارنىڭ ئورۇنلىرىنى تەقدىم قىلدۇق، بەردۇق. ۋە جازا لاگېرلىرىدا ئازاب چېكىۋاتقان نۇرغۇنلىغان ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ، سەرخىللىرىنىڭ لىستىسىنى بەردۇق. نۇرغۇنلىغان ئىنسانلارنىڭ لىستىلىرىنى، دوكلاتلىرىنى، تىزىملىكىنى بەردۇق. ئەمما باردى، ئۇ يەرگە باردى. بىز بېرىشنىڭ ئالدىدا شۇنى ھېس قىلدۇق، بۇنىڭ بىز ئويلىغاندىكىدەك تەرەپسىز ۋە تەكشۈرۈش مەقسەت قىلغان بىر زىيارەت بولمايدىغانلىقىنىڭ پۇراقلىرىنى ئالدۇق. خىتاي ھۆكۈمىتىدە ۋە باش كومىسسارنىڭ ئىشخانىسىدىنمۇ كەلگەن. ئۆزىمۇ خىتايغا بارغاندىن كېيىن، تېخى شەرقىي تۈركىستان زىيارىتىدىن بۇرۇن بەرگەن مەتبۇئات باياناتىدا ئۇ يەرگە تەكشۈرۈش ئۈچۈن كەتمەيۋاتقانلىقلىرىنى ئىپادە قىلدى. دېمەك، ئۇ يەردىكى بۇ زىيارەتنىڭ نېمىسى تۈگىدى دېگەن گەپ. بىزنىڭ نېمىمىزدە تۈگىدى. چۈنكى بىر ئۇيغۇر كامپ شاھىتلىرى، كامپتا ياتقانلار بىلەن ياكى تۈرمىلەرنى ياكى كامپلارنى زىيارەت قىلغان بولۇشى مۇمكىن، بىلمەيمىز، تېخى ئوچۇقلىما بەرمىدى توغرۇلۇق. ئەمما قىلغان تەقدىرنىڭ ئۆزىدىمۇ ئۇ يەردە سۆزلىگەن ئىنسانلار ھەممىسى گۆرۈگە ئېلىنغان ئىنسانلار. ئۇ قايتىپ كەلگەندىن كېيىن ئۇ يەردىكى ئىنسانلارنىڭ نېمە دەيدىغانلىقىنى خىتاي ھۆكۈمىتى ئاللىقاچان ئۇنىڭغا ئۆگىتىپ بولدى. ئۇ ئەگەر ئۇ خىتاينىڭ ھۆكۈمىتىنىڭ دېگىنىنى دېمىسە، ئۇ ئىنساننىڭ ئۇ ھېچنېمىسى قالمايدۇ ئەمدى. ئۇ قايسى كۈنلەردە قالىدىغانلىقىنى بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن خىتاينىڭ ئىرادىسىگە ئۇيغۇن، خىتاي دېگەن گەپنى تەكرارلىماسلىقتىن باشقا چارە يوق ئىنسانلارغا. بىز بۇلارنىمۇ ئەسكەرتتۇق مېڭىشتىن بۇرۇن. توغرا. شۇنىڭ ئۈچۈن مېڭىشتىن بۇرۇن ئۇيغۇر كامپ شاھىتلىرى بىلەن كۆرۈشۈشنى تەلەپ قىلدۇق. بىزلەر بىلەن كۆرۈشۈشنى تەلەپ قىلدۇق. كۆرۈشتى. مېڭىشتىن بۇرۇن ئىشخانىسىدىكى ئادەملەر كۆرۈشتى، مەسىلەن، بىز بىلەن. ئۇنىڭ نېمىسى بىلەن. ئەمما ئۆزى چېكىندى، مەسىلەن، كۆرۈشۈشكە. مۇشۇنداق بىر ۋەزىيەت. شۇنىڭغا ئەمدى بۇ تېخى مەتبۇئات نېمىسى ئېلان قىلىنىدۇ، كۈتىمىز. ئەمما ئومۇمەن بىز ئويلىغان ھەقىقىي ئۆزىنىڭ فۇنكسىيونىنى، رولىنى جارى قىلىدىغان بىر زىيارەت بولمىغانلىقى ئېنىق بۇ مەسىلىدە. كۆپ رەھمەت، دولقۇن ئەپەندى، بۈگۈن زىيارىتىمىزگە قاتنىشىپ بەرگىنىڭىزگە. سىزگىمۇ كۆپ رەھمەت. بولمىسا، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. كېلەر قېتىم كۆرۈشكىچە خۇشۋاق بولۇڭ.